مناسبه بلادن حيل كلوغو كلوريتشين اي وزير كهوري وزاره بيها باشا على جامعيه وزير كعصبه وزاره اسو مدحوينه هو مقعب مدن حسين عبد البوس ايا مانتا كدحده هوتيل سفاري مغالده هرغيسا يدون كسو قيب غلين قار كميده غلها وزيرده مسؤولين ككلا سوده لامها دولته اقون يهنو يا مرتي شرف كلو بدن waxaana munaasabada xil wareejinta ka hadlay labada wasiir dowlad wasaaradda biyaha iyo wasaaradda ganacsiga iyagoo si faahfaahsan uga warbixiyay waxqabadka wasiirkii hore ee wasaaradda Baashaa Cali Jaamac waxayna si isku mid ah u soo dhaweeyeen wasiirka cusub ee wasaaraddaasi loo magacaabay سلطة واحدة حتى حتى إلى روح فنية رجي وسارد خيرات كبيرة لأن رضا هو ها أو هو غير درويش حتى وسيكي ورقا شعني شعما روسي وسير يجي رمضان وحرضا أدو سيدي أطاف في عنا سيدي هل شيء يتشاعم بوسنا إنه أطاقي هم يكسر أودي دورو سيدا حلقة لغش لغينا هم كيباش جوردي كي شاعتا كي نفروغا مريو Berikan, siapa sejuri di ibu bapa orang tua, usah pada rupiah yang usah urusi. Ibu kena tetapi usah perhatian, usah nampu, usah perhatian yang berjaya. geesta kale waxaa iyaguna halkaasii ka hadlay wasiirka wasaaradda duulista iyo hawada iyo gaashaan dhiga axmed xaaji cali cadami iyo farxaan aadan haybe iyagoo soo dhaweeyay wasiirka cusub ee wasaaraddaasi loo magacaabay mudane xuseen cabdi bo sabootiyeena wasiirkii hore ee wasaaradda baasha cali jaamac waxaana hadalladoodii ka mid ahaa waxaa labada mas-uul waxay kala kala wareegay runtii waxaan anagu qabaa وحدن وحد يعني آدي يا نبينا لكن ما أنت أنتو سوى شقيي ما حدنا هي أمان هلا أنا وحلا جائزة دي سرتفكت الأبوة هنا بباش واحلي حقا أنا ويرتها ولا مكرا بخينا لما شاهدكم نعيبي وحكا لنحقا ليا لكن انك استنتي مسؤولين قال هل كيسي صوتاكتي هي انت انك لأو سوديسا مفردي ولا يسرع اي وحي وصوغ وقرك وصوغ تبات ولا واحد كما دبعانا وون يتو يتري يفور انت لصوغ وانا يسرع هذا وتوخت جيسا شيء قدونا لكن انا انا مثلا سيدي علي لي وحا اي قد انتهي فكرة دو وحي كسو ورسنتهي باشي intii uu xil wareejinta iyadaan la gaarin oo saxaafadda u sheegay oo aan halkan si qiimo weyn ugu sheegaynaa kaalinta uu galay ee ugu jiray Soomaaliland uguna jiri doono wasiirkii hore wasaaradda biyaha baashe oo runtii aan hubo ee wasaaradda inuu meel soo gaarsiiyay martabad wanaagsan in badanna uu qaban lahaa ee uu kaalin badanna uu geliyay awood badan sidii Soomaaliland daafaheedu dhan walba ay sun laadhaan lahayd oo taariikhdiisa laga sheekeeyay waxa la yeeyay baasho inta ay ka badan waxa suugaysa Soomaaliland waxa ku qirsatay waan ku ogsoon tahay kaalintaaduna waa kaalin mar walba banaan oo aad ku jiraysaa biinilla wasiirka cusub waxa la yeeyay wasiir Xuseen xilku waa sunnaha dawladnimo walaa waa qorin suudhiib maanta nin baa imanaya shalay nin baa joogay waxa ku sugaya hawl badan waxaan Ilaahay ka baryaynaa kugu asturo ayuu baan leeyahay isaga waxay iyaguna halkaasii hadal ka soo jeediyay wasiirkii hore ee wasaaradda biyaha Baashaa Cali Jaamac iyo wasiirka cusub ee wasaaraddaasi loo magacaabay mudane Xuseen Cabdi Boos iyagoo midba midka kale dhankiisa ka soo jeediyay hadal duco iyo dardaarana dagaalka berbera maxay ahaa awdal marabtay iyo
يساحل دلك وقوة كيبا لحية طبعا مكالان ناكرة وانحية طبعا كيسان ولا حكومه لكن دلك ستح الموالي في الشيء وقوة كيبا سكيت رياب ودوكي مكال ركا مريكا فيو إلا صوحك تدوكي وحكا كيو أيان تحرامها روتي ما لو ما كسر بالي مارو and وأنا كان كالي ومهنغايا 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 وأنا وحنا في لي إنه هلق هذا هذا قانون أيوة إنه هلق كي عن مدام كل شيء هو كه إنه وحنا نجا باقن دوني مركم باشي تلمامو كل ده أمان دي سدد كادمي يي لكن نوت كي جوا يكون قرنيت أو وحوس صار ثلاث قلاي وانين وقبض بوها سومالي لان يقرن كله بيشي سا ما بيشا عبري كنا عاد وقبض يدوس هو دبلجي سنيان وحنا نجعل هاي النقطة دورنا بعلاش عنكو قولي دورنا. جب جبدي مناسبة الواحد وسيرك وسارة دخلت شجع ياسين محمد فرطان يسقى هالك عسحيل كوك لوريتشي لبده وسير وحنا شجعين وسير كلوب بهن يهاي نسين يتصمية لوسود ويا وسير كعصب وسيرك هران اللوجا مهاد علي يسده حفصمد عليه أوحيل كيسو جتين. لبدن وسير يحل كل كلا وريجي أيه ديجان اسكومي ده كسو كيدا يجو وسير كوري وسارة دبيها باش على شامع وهر قرية مشروعية بيوت كواسو وكهر قرية قبل الله الصومالي لان وحنا مدن باش على شامع لقو حصوصا دونا النبضة انت بيلها بريقة أو وسير كوعن وينك جيستي وحنا مناسبة لقو صابن دقير دوكمنتري فيلم أو كهلا يوح قبض كي وسير كا انت وحل كوسارة دبيها هيي أحمد سكي إبراهيم محمود تيفيق عالمي كارسن مقالة هرجيسا